السلام عليكم ورحمة الله. إن شاء الله في هذا الفيديو غتكون تتمة ديال الفيديو الأول اللي كان على الأسئلة التي تطرح دائما في الامتحان الوطني. كنا شفنا في لو دوسيي نيميرو 1 لا استراتيجي إلى كرواسونس، الأسئلة اللي غالبا هي اللي غتطرح في الامتحان الوطني. الآن غادي نشوفو دوسي نيميرو 2 اللي هو لا جيستيون دي ريسورس هيومان جيراج. يعني في هاد لا فيديو نقتصر غير على الدروس اللي غتدوزو فيها الامتحان بالنسبه لهاد العام اللي هو اكسبسيون، يعني الدروس اللي هما لي دومين دو لا جيراج، لي ستيل دو كوموندمون، لي انستانس دو ريبريزونطاسيون دو بيرسونيل، لا كومونيكاسيون انترن، لو ريكروتمون اكسيتيرا. دونك هنا غادي نشوفوهم سو فورم دو كيسيون اللي غالبا هما اللي غادي يكونوا في الامتحان الوطني. Alors, la question numéro 1, c'est relever dans les documents les domaines de la gérage mis en œuvre par l'entreprise X ou bien illustrer les domaines de la gérage de l'entreprise X. يعني هذا هو الطريقة ديال السؤال ديال لي دومين دو لا جيراج. يا اما هو في الامتحان تيطلب منك انك تجبد لي دومين دو لا جيراج ترافير من هذوك لي دوكيومون اللي غادي يكونوا عندك في لا بارتي ديال الجيراج، غتجبد منهم لي دومين. مثلا لا كومونيكاسيون انترن، يعني حيت هذاك لو دوكيمون تيهضر على لا كومونيكاسيون اللي كاين ما بين لي سالاريي لي ديريكتور بيان لي بارتنير سوسيو اكسيتيرا. يعني كاينه كيبان لك اترافير من هذيك لا ليكتور ديالك ديال هذاك لو دوكيمون بان كاينه لا كومونيكاسيون او سان دو لونتربريز ou bien illustrer les domaines. هما في الامتحان تيعطوك لي دومين، مثلا عطاك لا كومونيكاسيون انترن جيستيون دو بيرسونيل. هنايا معطين عندك لي دومين نتا خاصك جوستيفيي بلي كاينين هاد لي دومين، يعني سو فورم دي فراز. مثلا لا كومونيكاسيون انترن جبد لا فراز اللي كتبين بلي كاين هاد لو دومين ديال لا كومونيكاسيون انترن جيستيون دو بيرسونيل. مثلا لو ريكروتمون، لو ريكروتمون ماشي كنحطو كوم دومين هو بوحدو، هو كيدخل في جيستيون دو بيرسونيل. عندي بيان سور غادي يكون لو دوكيمون ديال لو ريكروتمون كيهضر على الريكروتمون، كيفاش تيدخلوا لي سالاريي، لو مود دو ريكروتمون اللي استعملت هاد لونتربريز اكسيتيرا. دونك اوتوماتيكمون لو دومين اللي هو جيستيون دو بيرسونيل اكسيتيرا. دونك هنا تيتعطى لو دومين وكيكون مطلوب منك انك تجوستيفي بلي كاين هاد لو دومين، سوا تيكون انك تجبد هادوك لي دومين كاملين اللي كيهضر عليهم لي دوكيومون. هذه بالنسبه question numéro 1. Question numéro 2, montrer que l'entreprise X pratique la communication interne. هنا بالنسبه للدرس ديال la communication interne. في هاد لا كيسيون كتبين بان l'entreprise كدير la communication interne، يعني واحد لا فراز كيكون فيها بان كاين لو ديالوغ سوسيال انتر لي سالاريي، كاينه لا كومونيكاسيون انترن. مثلا نعطيكم واحد ليكزامبل في واحد ليكزامان. Alors voilà, il a شفتوا هذا الامتحان ديال 2017 le document de 1 اللي هو dialogue et communication. donc à partir من لو تيتر كيبان لك بان لو دوكيمون فيه كيهضر على لا كومونيكاسيون. يعني نقدر ناخذ مثلا فراز Total Maroc privilégie un dialogue continu et constructif avec ses partenaires sociaux. C'est une phrase qui montre que cette entreprise pratique la communication interne. Ou bien Total Maroc, ici, voilà, les réclamations, aussi bien collectives qu'individuelles, par les partenaires sociaux auprès de la direction de Total Maroc sont attentivement étudiées puis discutées lors des réunions dans le but de communiquer des réponses aux salariés concernés. On a des réunions dans le but de communiquer. Ici, c'est la communication. Donc, les phrases tout simplement, la phrase la communication. La question suivante, le cours toujours de la communication interne, c'est dégager de documents les moyens de la communication interne. يعني خاصني نكون عارف les moyens de communication interne je vous donne à partir de documents ou bien sous forme de questions de cours rappeler les moyens de la communication interne. كما كنعرفوا شنو هما les moyens de la communication interne et le journal interne. Voilà, ce qu'on appelle aussi les outils de la communication interne. On a le livret d'accueil, les notes écrites, les tableaux d'affichage, les réunions, l'intranet, etc. يعني عندنا plusieurs moyens de la communication interne. خاصو يكون عندي واحد الفكرة على les moyens باش نقدر يا إما نجيب لهم le document ou bien تيكون sous forme de questions de cours. Toujours في الدرس ديال la communication interne.
حاولت درس واحد نعطي فيه كاع الاسئله اللي ممكن تكون في هذا الدرس، ما يمكنش يكون شي حاجه اللي هي اكسترا. montrer l'utilité ou bien les rôles de la communication interne. تاهي عندكم في لو رول كاين في لو كور كاين لو رول social ou rôle informatif. Voilà, dans la définition de la communication interne et le rôle ou bien les rôles de la communication interne. Le rôle informatif, l'organisation de l'activité, يعني تكون عندنا l'information على l'organisation. شنو هو le rôle ديال هاد la communication à travers من هاد la communication كتولي عندي l'information على l'organisation de l'activité, le fonctionnement de l'entreprise, les résultats de l'entreprise. يعني كنولي عندي les informations على l'entreprise اللي كنكون خدام فيها. Et le rôle social, bien sûr, de la communication, améliorer les relations sociales, motiver le personnel l'impliqué, développer un bon climat social. هادو كلهم كيتعتبروا les rôles de la communication interne. يعني خاصني نكون عارفهم soit كما قلنا تكون sous forme de questions directes ديال le cours, rappeler les deux rôles de la communication interne, ou bien تجبدهم من لو دوكيمون. يعني ما يمكنش تقدر تجبدهم من لو دوكيمون الا ما عندكش واحد ليدي جينيرال على les rôles de la communication interne. Alors, comme je l'ai dit, les questions du cours de la communication interne. Sinon, il y a des questions à travers le document. Il y a que l'entreprise pratique la communication interne, quand je veux les moyens de la communication interne, ou bien les rôles de la communication interne. Alors, la question suivante, c'est pour le cours des les instances de représentation du personnel. Les instances de représentation de personnel. Repérer l'instance de représentation du personnel de l'entreprise X. Il y a 3 instances de représentation du personnel. Ou chaque instance a le rôle dialogue. Il y a la question de expliquer son rôle pour l'entreprise. Alors, on a les 3 instances ou le rôle dialogue. Il y a le rôle voilà, quand je dois à partir du cours, il y a le rôle de chaque instance de représentation de personnel. Il y a les instances de représentation de personnel, mais qui incluent les salariés au sein de l'entreprise. Voilà, donc les instances, les représentants du personnel, le comité d'entreprise et délégués syndicaux qui شرحنا في le cours. كل instance عنده le rôle ديالو. يعني خاصني نكون عارف هذا le rôle ديال chaque instance de représentation de personnel. مثلا تهضر يعني غيكون مكتوب لو نون ديال هاد الانستانس. كيهضروا على لو دوكيمون تيهضر على لو كوميتي d'entreprise. يعني غنجبد شنو هو الانستانس ou bien repérer l'instance de représentation du personnel هو le comité d'entreprise. عندنا 3 ما كاينش شي واحد اخر اللي غادي نقدر نجبدو من لو دوكيمون تكون السميه ديالو. يعني اللي خاصني نكون عارف حتى les rôles ديالهم. Il exprime les réclamations individuelles ou collectives du personnel. Il est élu. هنا comment il est été choisi كيفاش ولا un représentant du personnel. يعني صوتوا لي لو personnel حتى ولا هو الممثل ديالهم اللي كيهضر بالاسم ديالهم. ou bien le comité d'entreprise اللي هي اللجنه. gérer l'aspect social de l'entreprise. Cellule d'information et de prise de décision sur les différents problèmes économiques et sociaux de l'entreprise. Ça veut dire qu'il gère les problèmes économiques sociaux de l'entreprise et les délégués syndicaux, etc. On a la composition ديالو. يعني مناش كتكون هاد اللجنه من الشيف d'entreprise, élu du personnel et les délégués syndicaux. Et enfin عندنا les délégués syndicaux اللي هما النقابات. La question 4, c'est identifier ou nommer le style de commandement adopté par l'entreprise X. خاصني نكون عارف لي ستيل دو كوموندمون اللي عندي. après justifier votre réponse يعني à travers من هذوك لي كاركتيرستيك ديال chaque style du commandement كان جوستيفي بلي راه هاد لونتربريز ادوبتي هاد لو ستيل اولا كنقول السميه ديالو. يعني à travers من لي كاركتيرستيك اللي غادي يعطيك ما غاديش يقولوا السميه ديال لو ستيل. لي كاركتيرستيك ديال هاد لو ستيل منو كنعرف اش من ستيل دارت هاد لونتربريز باش كنجوستيفي بهادوك لي كاركتيرستيك ديال داك لو style. Voilà, dans les styles, le style autoritaire, style paternaliste, style consultatif, style participatif. Ou quel style, on a des définitions, on a chaque style a des caractéristiques ديالو. مثلا عندي l'autorité, la soumission, une forte pression, la peur, etc. Automatiquement, c'est un style autoritaire. Donc هادشي اللي بغيت نشرح بانه à travers les caractéristiques كنستنتج le style. Donc on a 4 styles de
كوموندمون كيفاش كنجستيفي بلي كاركتيرستيك اللي معطيين بيان سور من لو دوكيمون، ولكن كما قلت خاصني يكون عندي اون ايدي على لي كاركتيرستيك دو شاك ستيل. on passe à la question numéro 5. كنحاول نزرب غير باش ناخذوا غير لي كيسيون كيفاش كيتطرحوا في شاك كور، يعني باش ناخذ لي كور كنرجع للدروس ديالي اولا لي فيديو اللي مشروحين فيهم الدروس. Alors, بالنسبه للدرس ديال لو ريكروتمون، justifier que l'entreprise X recourt au recrutement interne. كنبين بان لونتربريز دارت لو ريكروتمون انترن. شنو هو الفرق ما بين لو ريكروتمون انترن اي تيرن؟ ريكروتمون انترن يعني كتكون ما جابش لي سالاريي من على برا، هادوك لي سالاريي اللي عندها ديجا في لونتربريز هما اللي عاودات خدماتهم كيفاش، سوا باغ لا موبيليتي انترن سوا باغ لا بروموسيون، يعني كتكون بقات واحد ان اوتر بوست اولا واحد شونجات ليه لو بوست ديالو، يعني ما جاب حتى شي كانديدا جديد من خارج l'entreprise. Rappeler un avantage et une limite de ce mode de recrutement. Bien sûr, خاصني نكون عارف les avantages ديال le recrutement et les limites ديال le recrutement interne, les avantages et les limites de recrutement externe. نرجع لكم لو كور. Voilà, donc l'étape ديال la recherche ou bien la prospection ديال les candidats. Soit كدير le recrutement interne, c'est faire recours au personnel à l'intérieur de l'entreprise. كيفاش كدير هاد لو ريكروتمون انترن، سوا باغ لا بروموسيون انترن سوا باغ لا موبيليتي انترن. يقدر يكون مطلوب منك حتى لي مويان دو ريكروتمون انترن هما لي مويان ديال لا كومونيكاسيون انترن، يعني باش غادي تخبر واحد بانه اللي غادي يترقى اولا غادي دار ليه لا موبيليتي انترن، كنخبروا بلي مويان دو لا كومونيكاسيون انترن كوم لو جورنال انترن انترانيت اكسيتيرا لي طابلو دافيشاج. Pour le recrutement externe, c'est faire recours au personnel à l'extérieur de l'entreprise. يعني هنا كتجيب le personnel à l'extérieur de l'entreprise. كيفاش كدير لهم le recrutement par les moyens de recrutement externe comme les candidatures spontanées, les salons, les forums, les stages, les annonces sur les journaux, recrutement par internet, les cabinets de recrutement, etc. يعني كتجيبوا على برا ومن بعد كدير la sélection, etc. وكتخدموا. هنايا عندنا لي زافونتاج اي ليميت دو شاك مود دو ريكروتمون اللي خاصني نكون عارفه بيان سور. on continue. كما قلنا ان avantage et limite. Présenter l'utilité de ce mode de recrutement pour l'entreprise X. نقدر في بلاصه هاد l'utilité نرجعهم دي زافونتاج ديال هاد لو mode de recrutement. مثلا بالنسبه لي زافونتاج ديال لو ريكروتمون انترن سي ان بالنسبه لو كو اي لي كو فابل، راه مزيان بالنسبه لونتربريز بيان سور، ماشي فيه دي زافونتاج فيه دي ليميت اوسي، اولا هاد لوتيليتي كتكون مطلوبه انك تخرجها من لو دوكيمون. Dégager les moyens de recrutement كما شفنا في لو كور، les moyens de recrutement utilisés par l'entreprise. الا كنا كنهضروا على الريكروتمون انترن يعني راه اني تنقلب على لي مويان ديال الكومونيكاسيون انترن. الا تنهضر على الريكروتمون اكسترن راه غادي يكونوا واحد من هذوك لي مويان ولا جوج ولا ثلاثه من لي مويان دو ريكروتمون اكسترن بحال لو جورنال انترن، لي كانديداتور سبونتاني اكسيتيرا. Toujours le cours de recrutement, question numéro 7, dégager les étapes de processus de recrutement de l'entreprise X. كما خاصني نكون عارف les étapes de recrutement ديال le recrutement en général. L'étape numéro 1 اللي هي l'étude des besoins ou bien l'analyse des besoins، يعني كتشوف l'entreprise les besoins ديالها en termes de recrutement. Deuxième étape, c'est la recherche ou bien la prospection des candidats. تتقلب على الناس اللي غادي يخدموا عندها. Troisième étape, c'est la sélection des candidats. تبدا تختارهم et à la fin l'intégration. ملي تيقول لك dégager les étapes ما غاديش نذكرهم كاملين، يقدروا يكونوا كاملين على حسب لو دوكيمون على ايش كيهضر. مثلا ما جبتش ليطاب ديال ليتود دي بيزوان، يعني كنبدا من ليطاب ديال لا ريشيرش يكون هضر على سيليكسيون نزيد لا سيليكسيون اي لانتيغراسيون الى هضر عليها. دونك ملي كيقول ديغاجي كنجبد غير لي زيتاب اللي هضرات عليها l'entreprise. اما الا قال لك رابيلي ولا سيتي اكسيتيرا هذاك كيبقى كيسيون دو كور اللي خاص تقول فيهم لي زيتاب بربعه. relever les moyens de sélection utilisés.
كما كنعرفوا les étapes ou bien les moyens de l'étape de la sélection, c'est CV, lettre de motivation, des entretiens, des tests, essais professionnels. هنا ملي كنقلب انا شنو هو لو موين اللي استعملات l'entreprise واش des CV, des lettres, des entretiens etc. يعني ماشي كنذكرهم كاملين حسب لو موين utilisé par l'entreprise. ou bien يقدر يطلب منك les moyens ديال l'intégration. soit parrainage, c'est le fait d'accompagner l'ancien employé par le nouveau. يعني هذاك القديم تيوري السالاري الجديد l'entreprise qui رافقي يوريه les endroits etc. ou bien qui dit une visite de l'entreprise ou bien une journée d'intégration. Donc parmi les moyens ديال l'intégration. c'est bien sûr كنشوف انا شنو هو لو موين اللي مذكور في l'entreprise وتنحطو. Et dernière question, relever les qualités personnelles recherchées dans les documents. Toujours le cours ديال le recrutement. بالنسبه لl'étape numéro 1 غادي نرجعوا للكور باش نشرح لكم هاد لي كاليتي بيرسونيل يعني لي كاليتي اللي كتقلب عليهم في لا بيرسون اللي بغات دير ليه لو ريكروتمون. شنو هما لي كونديسيون اللي كتطلب مثلا داك لا في دو ريكروتمون اللي تتحط كتطلب هاد لا بيرسون كيفاش غادي يكون. فوالا رجعنا للكور باش تفهموا شنو تقدر لي كاليتي دو لا بيرسون كتدخل في هاد ليتاب ديال لو سافوار être. Donc l'étape numéro 1 ديال le recrutement, c'est la détermination des besoins. فيها l'étape ديال l'identification de poste, le poste كيفاش داير فين هو le lieu ديالو, la position hiérarchique يعني هاد le poste il est rattaché à quoi, à quelle direction, la direction commerciale, la direction générale etc. يعني شمن position كاين هاد le poste et les tâches et les missions اللي غادي يديرهم هاد le nouveau recrue اللي غادي يدخل. بالنسبه للidentification du profil كنشوفوا لو سافوار اللي هو لا فورماسيون اللي عنده انيسيال شنو يعني هاد لونتربريز شنو كتطلب في لو سافوار لا فورماسيون ديالو واش باك بلس 4 باك بلس 3 باك بلس 5 اكسيتيرا. لو سافوار فير يعني ليكسبيريونس شحال كتطلب ليكسبيريونس لي لونغ لي لوجيسيال اكسيتيرا. لو سافوار اتر هما لي كاليتي دو لا بيرسون مثلا يكون سيريو ديناميك اكسيتيرا. كما ذكرنا هنا ليدونتيفيكاسيون دو بوست لو ليو دو ترافاي كيتقسم على جوج هاد ليتاب نيميرو 1 ليتاب اللي عندها علاقه بلي كاركتيرستيك دو بوست و ليتاب اللي عندها علاقه بلي كاركتيرستيك دو بروفيل. بالنسبه لي كاركتيرستيك دو بوست كيكون فيها لو ليو دو ترافاي لا بوزيسيون hiérarchique يعني هاد لو بوست اللي راتاشي ا كيل ديريكسيون اي لي تاش اي لي ميسيون اللي غادي يكونوا اللي غادي يديرهم هاد لو نوفيل la nouvelle recrue. Les caractéristiques de profil هما هادو كيتقسموا على ثلاثه. لو سافوار يعني ديك لي ديبلوم لا فورماسيون انيسيال اللي دار كتكون في ديك لا في دو ريكروتمون شنو الشروط اللي مطلوبين. لو سافوار فير ليكسبيريونس مثلا دو 5 ans لي لونغ فرونسي انجلي اكسيتيرا. لو سافوار اتر هما لي كاليتي كما قلنا دو لا بيرسون. يا اما كيتطرح السؤال يعني مقسم شنو هما لي فورماسيون initial مثلا هنا l'expérience demandée ou les qualités كما شفنا في la question les qualités de la personne demandée par l'entreprise ou bien l'identification ou quelles sont les caractéristiques la question تكون يعني كامله quelles sont les caractéristiques du profil de poste يعني نذكرهم بثلاثه غيكونوا في واحد الدوكيمون حتى غير غترتبهم على لو سافوار بوحدو يعني اش من فورماسيون كيطلب لو سافوار فير et لو سافوار être بوحدو. voilà c'est la fin des questions. نتمنى تكونوا خديتوا فكره على لا ميثود ديال لي كيسيون اللي تيكونوا في هاد الدروس. كما قلنا هادو دروس اللي غادي ندوزو فيهم فقط بالنسبه لهاد العام.